کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم عرفات میدان ارشاد فرمائنت و گوشتی: یا ایھا الناس، علی کل اہل بیت فی کل عام اضحیہ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام ارشاد فرمائنت، گوشتی کہ او مردماں، ہر یک لوگی سرا ہر یک سال یا معنی کہ ہر یک عید یا اضحیہ، یک قربانی، یک براکی، ہر یک لوگی عیدا یک براکی، یک قربانی۔ تو اے حدیثا چہ ما زانت انگا دو براتاں، بلے اے دوئیں براتانی لوگ جدا جدا انت، یکی یک لوگی تہا انت و یکی یک لوگی تہا انت۔ تو ما گوشیں کہ اے دوئیں برات وہدے کہ جدا جدا انت، اشانی لوگ جدا انت، یکی جدا انت و یکی جدا انت، اے دوئینانی سرا یک یک قربانی ہست، بمعنی کہ آ جدا یک قربانی اللہ راہ خیرات بکن تو دومی جدا یک قربانی اللہ راہ خیرات بکن، بشرط کہ اشانی کرا گنجائش و قدرت و استطاعت ببی۔ پرچا کہ قربانی حکم متعلقہ علماء کرام ارشاد فرمائنند، جمہور علماء قول ہمشی کہ قربانی سنہ مؤکدہ ای، سنہ مؤکدہ ای، واجب نہ انت۔ انگا یک انسانی کرا گنجائش و قدرت و استطاعت ہست، آ بایدیں کہ قربانی اللہ راہ خیرات بکنت۔